ماشاءاللہ جی، ساڑے مہمان اساں ویلکم کرنے آں۔ تے میرا جناب یوٹیوب چینل ہے لائف ان کشمیر 77۔ ڈیم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی انشاءاللہ بہترین اور زبردست ہوسی، کیونکہ اج جمعہ چھٹی ہے تے شکاری اس طرف آئے ہوئے، سنیا میں رپورٹ کندی ہے تے شکاری کافی آئے ہوئے۔ تے باقی اے وی ڈیم نی اس طرف ہی منگلا، مین منگلا نی وی تھوڑی جی جھلک دساں تساں کی۔ تے شکاریاں نال وی جناب گپ شپ، شکاریاں کولوں حال وال پچھساں مچھی لگی ہے یا نہیں، کیونکہ اے جیڑی مچھی کنڈی نا شکار بہت کم لگنا۔ لہذا پر چلو تساں کی آنکھوں دے حال دساں، انہاں نال ملاقات کراساں، انہاں نال ملساں۔ تے باقی جناب مین مرکز جیڑا ساڑا استاد فقیر نا، انہاں نال کوئی ہلکی پھلکی گپ شپ لاساں جو آئے وی ہوئے تاں۔ تے لہذا جناب میں دوبارہ عرض کرنا کہ تساں ماڑے چینل کی سبسکرائب کرو، شیئر کرو اور واچ کرو۔ انشاءاللہ معیاری ویڈیو اور اچھیاں ویڈیو ہوسن، فنی مزاحیہ ویڈیو۔ نال نال جناب انشاءاللہ اساں اس ویڈیو چ ہلکا پھلکا مزاح وی پیدا کرنے واسطے شکاریاں نال کوئی مذاق ہنسی وی کرنے آں، تاکہ ویڈیو چ دلچسپی رہے۔ تے میرا جناب چینل شیئر وی کرو، لائک وی کرو۔ مزید اگر کوئی تساں سمجھنے ہو کہ کوئی کمی بیشی ہے تے جناب کمنٹس بھیج سکنے ہو، کمنٹس چ لکھی سکنے ہو، ساڑی نشاندہی کری سکنے ہو، اساں کی مشورہ دئی سکنے ہو۔ تے انشاءاللہ اساں مشورہ تساں نا قبول کرساں۔ تے جناب اج نا ولاگ صرف اور صرف شکاری، دور دراز تو جیڑے شکاری آئے انہاں نال گپ شپ ہوسی۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج سٹار استاد ہوراں کولوں کرنے آں، استاد فقی کولوں، ماشاءاللہ مصروف اور بزی۔ تے گاہک آئے ہوئے نے، ماشاءاللہ جی، ویلکم کرنے آں استاد جی۔ تے شکاری وی بڑے آئے ہوئے، ایہہ گل ہے۔ شکاری پنڈی نے وی آئے۔ پنڈی نے شکاری وی آئے ہوئے نے جی، بقول انہاں دے ڈیم نی اپڈیٹ وی تساں دیساں۔ او بنے پروں، ڈیکے پروں۔ لیکن اج بہت بہترین اور زبردست ویڈیو بنسن، بلکہ دو بناساں۔ او نول جانا، نول، نول، نیولا، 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 ہاں۔ لو جی، اے جناب گاہک آئے ہوئے نے۔ اکے گلاس منگیا نے؟ جی ہاں۔ بس؟ جی ہاں۔ تے پیسے دواں نے کٹی کنے، اک ماڑا وی، میں وی حصہ رکھیا ہے۔ پیسے دواں نے کٹیا، میں ہی پیساں اٹھائی گلا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کتنا بل کتنا بنیا نے؟ 400؟ بل بننا ہے 550۔ 550 جی، ٹھیک ہے، دے دے جناب۔ 550 نا۔ اے اک ماڑے واسطے حصہ کٹی کنے۔ تے میں جناب ادھروں اچھاں ماچھیاں کولوں۔ استاد جی، میں ماچھیاں کولوں اچھاں۔ لو جی جناب، اج شکاریاں جناب، ماشاءاللہ بہترین اور زبردست شکاری آئے ہوئے نے۔ اے تو کوئی چھوٹے بچے وی نال، ماشاءاللہ ویلکم کرنے آں جناب۔ کتھوں آئے ہو؟ میرپور تو آئے جی، اجے مندہ لائن۔ تے او پار وی شکاری نے۔ تے انہاں نے جناب وی اپڈیٹ دیساں، اتھا شکاری بہت زیادہ نے۔ لیکن اے کہ اج ماشاءاللہ شکاری بہت۔ اج جناب شکاریاں نال گپ شپ ہوسی، تکساں کوئی مچھی شچھی پوڑی ہے یا نہیں۔ لو جی، اے بندہ جناب بے ہوش ہویا یا ستے آ، کوئی پتہ نہیں، جانے بے ہوش ہویا کہ کوئی ٹھپرا لگا سی نکا جیا، کوئی شٹاکی کدانا۔ تے اس خوشی نال جناب اے بے ہوش ہو گیا ہے۔ چھوٹے بچے وی آئے ہن، شکاری وی آئے ہن، ویلکم۔ اے جناب آنے جی، اساں تساں نے سبسکرائبر ہاں، تساں کی جاننے ہاں، تساں نی ویڈیو تکنے ہاں، تساں نا چینل تکنے ہاں، تے میں بڑی خوشی ہوئی ہے۔ میں تے جناب دگنا چوگنا ہوئی گیا۔ میں جناب کپڑیاں چوں باہر ہوئی گیا، ماڑا وزن سمجھو کہ 1.5 من سی تے 3 من ہوئی گیا خوشی نال۔ ویلکم جناب شکاری جناب، کتھوں آئے ہو؟ اوئے ویلکم، اے پر گھراں نے بندے جی، میں وی نانگی تے اے وی نانگی۔ واہ، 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 واہ۔ بندہ ہونا سی، اے پنڈی نے۔ ماشاءاللہ جی۔ لو جی، الحمدللہ، الحمدللہ، بقول انہاں نے وی چال ہوئی گئی ہے۔ کل تے مس چال ہوئی سی، مس کال تے مس چال، لیکن اج چال اچھی ہے۔ او مائی گاڈ، او مائی گاڈ۔ پٹیا پہاڑ تے نکلیا چوہا، او ہو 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 ہو۔ کھودا پہاڑ تے نکلا چوہا۔ واہ جی واہ، اے نکا وی ماشاءاللہ اپنا جی ساڑا گراں ہی ہے۔ آئیاں کنڈیاں لائیاں نی۔ اے سنگھاڑے آ رہے نے جی۔ سنگھاڑے آ، آہا، اے سنگھاڑی جی، واہ جی واہ۔ دیکھ لو جناب، ہیلو گائس، تک لو۔ مطلب آخو، اے سارا ویڈیو بنانا، اس ویڈیو چ ماشاءاللہ مچھیاں شکاری پونے، شکاری بڑے خوش نے۔ انشاءاللہ پر امید نے۔ اج انشاءاللہ مچھی لگا ہی لگا ہے۔ ٹھپرے شپرے کڈے نے اساں۔ اے ٹھپرا جا جناب، آہا ہا ہا، او واہ۔ اے ٹھپرے شپرے واہ۔ لبڑے۔ اے چڑا، چڑے نا۔ چڑے، چڑے۔ چڑے بڑے قیمتی نے جناب، آہا ہا، واہ۔ آہا۔ اے بڑا اچھا گوشت ہے اس نا، بڑا کمال گوشت ہے۔ اللہ کرسی اج مچھی لگسی، لگسی جی۔ اج سٹارٹ ہوئی ہے ساڑی طرفوں جناب، تے ہوسی۔ کیا حال ہے بھائی؟ اتھوں ننگیوں آئے ہو؟ تے تکنے ہونے ماڑا چینل؟ واہ، اس نا مطلب میں بہوں پجے ہاں اوئے، پہنچے ہاں میں۔ بہوں پہنچے ہوئے ایمان نال، اساں تے ہن پتہ لگنا کہ پہنچے ہوئے آں۔ ماشاءاللہ۔ دنیا وچوں وی بڑی تکنی ہے۔ میں پہنچے ادھر ہوساں، جدھر پنڈی جاں، لاہور جاں، جنا کھڑا کلاوا مارا، آؤ جی جناب حکیم صاحب، پھر سمجھو ماڑی پاپولیرٹی جیڑی ہے نا، بہت زیادہ ہے بھائی۔ اچھا، فی الحال آٹے وچ لون برابر ہاں۔ اے بچہ بھی تساں سبسکرائبر ہے۔ اے بچہ جناب ویلکم، میرا جناب سبسکرائبر ہے تے میریاں ویڈیو تکنا، ویلکم بچے۔ اے کتنی پڑھنا ہے؟ کتنی پڑھنے ہو؟ 7۔ ستویں پڑھنا؟ تو ستویں پڑھنا ہے تے کتنا ہویا؟ میں 10 سال کا۔ 10 سال کا ہے؟ 10 سال عمر ہے؟ تے ستویں، 7 پڑھنا؟ کتنا پڑھنا ہے؟ کیا؟ کتنی کلاس میں پڑھتے ہو؟ 1۔ 1 میں۔ اساں وی سر نکے ہونے ساں تے کوئی بندہ آکھے نا کتنی پڑھنے ہو تے جھوٹ مارنے ہونے ساں، دو کلاساں زیادہ دسنے ہونے ساں۔ دو کلاساں زیادہ بھی کوئی آکھے بالے بالے بڑی بات ہے۔ تے جے کوئی آکھے سبق سناؤ دو کلاساں نا، دوسری نا، تیسری نا، بھیا مضمون کیا ہے، تاریخ جغرافیہ کیا ہے، اس ویلے چپ نسی جانے ساں۔ لو جی شکاری ماشاءاللہ پر امید اور بڑی مزہ آیا اج اپنے شکاری علاقے نے، اپنے سمجھو نانگی نے، تے ماشاءاللہ ویلکم کرنے آں۔ تے ادھر اتھے میں لا گیا، او پریشر پانے واسطے۔ میں تھوڑے جے بیلا نہ سا ادھر، او ادھر شکاری ہتھوں لکھنے سن پے۔ تے میں پچھاں تہاڑا دفتر کیڑا وے، تس اجازت کنے آئے؟ او مائی گاڈ جناب، ٹھپرے ٹھپرے جے لگنے نے۔ چڑے، آ چڑا لگ گیا جی، چڑا۔ چلو، اے وی چنگا۔ گھر آلے تے خوش ہوسن نا، گھر آلے ناراض نہیں ہونگے۔ گھر جانے سچے ہو جاسو، اے پوڑیا تکو۔ چڑا ویسے، چڑے نے ذائقہ بڑا اچھا ہے۔ شورا شورا۔ شوربا جی، یخنی۔ کھولو جی، کھولو جی۔ لو جناب، مہربانی۔ ہن پتر تو ادھر آ، ماڑے نال آ، ادھر آ۔ اے کیمرہ پکڑسیں نا۔ تے میں ویڈیو بناساں اتھوں انہاں شکاریاں نے۔ اے شکاری جناب بڑے ہس رہے نے، مسکرا رہے نے۔ تے انہاں نا کوئی تعارف شعارف، اے علاقے اپنے۔ کتھوں آئے ہو؟ اساں پنجاب دے، تہاڈے علاقے نہیں ہے۔ ادھر پنجاب دے۔ تے اس نا مطلب ویڈیو نہ بنا سونی؟ نہ، نہ۔ وجہ؟ بس ویسے ہی۔ ویسے کی ہے؟ بس تنگ آیا تہاڈے تو۔ ماڑے تو؟ وجہ؟ مچھی لگنی نہیں، تسی ہر جمعے آ جاندے ہو کیمرہ چک۔ شاباش۔ سنگے، سنگے ناکا پخیر دے، او جوڑے دے، تگڑے دے، مچھی پکڑے دے، نشتے ماڑا، مچھی نو پکڑے دے۔ بسم اللہ جی جناب، لو جی جناب، ساڑے مہمان آئے پنڈیوں شکاری۔ اے منگلا ڈیم کنارے جناب پلاٹ نے مقام پر بالکل نزدیک پلاٹ تھوں۔ تے ماشاءاللہ جی ساڑے مہمان اساں ویلکم کرنے آں۔ تے میرا جناب یوٹیوب چینل ہے لائف ان کشمیر 77۔ ڈیم نے متعلق انشاءاللہ بنانے آں تے شکاریاں نے متعلق کوئی گپ شپ لائی نہیں ہے۔ تے تساں ہمیشہ کہ اجے منزل ہی آئے ہو۔ اجے بوری بسترا کھولیا کونی؟ کون شروع ہویا شکار؟ اچھا، کھان پین پہلاں تے شکار بعد چ۔ بہرحال انشاءاللہ ساڑی دعا جی لگا مچھی۔ تے بڑی گل ہے، شوق تکو کیسا، اساں نکے نکے ساں تے شکاری پنڈیوں اچھنے ہونے سن۔ ادھر ساڑے پاسے تمبو نال، ڈسپوزل گلاس، ہر کھانا نال، بڑا کیا بات ہے شوق، کیسا شوق ہے۔ حالانکہ وہ اتنے سوکھے اور اتنے تگڑے بندے سن، مچھی اتھوں پنڈیوں خریدی سکنے سن، لیکن وہ شکار نے انجوائے کرنے واسطے۔ شکار نا مزہ کچھ اور ہے، آپ اتھوں دکاناں پہ گھنی کے مچھی کھاؤ تو مزہ کچھ اور ہے۔ یہ شکاری اچھنا بڑے، بلکہ لوگ بڑے مصیبتاں ہی رہے نے، بعض اوقات جھکھڑ بدل آئی جانا، تمبو اڈری جانا، لیکن پھر بھی جناب وہ اچھنے رہے نے تے ایک شکار نا انجوائمنٹ کرنے۔ تے ادھر تربیلا ڈیم چ کونی مچھی، خانپور ڈیم نہیں نا، اتھا لگسی مچھی۔ یہ جگہ سنو، اتھا تھلے جناب گراؤنڈ ہے، کبڈی نا کرکٹ نا گراؤنڈ، یعنی کہ اس نا مطلب آخنا کہ تھلے گھاہ شاہ کونی، جگہ صاف ہے۔ تے بہنے نی جگہ تھی، تھوڑا جہا سٹائن اگے نہ جائے، کیونکہ یہ بالکل ایسا کھلا جاندا۔ تے باقی جناب، اے جگہ اتھا بالکل ہی تھلے گراؤنڈ ہے کرکٹ نا، گھاہ شاہ کونی، کوئی رولا نہیں ہے۔ انشاءاللہ بہترین شکار لگسی جناب۔ تے جناب بڑی خوشی ہوئی ہے۔ او جلے، نسی جلے، کیمرہ پوڑے، میں اپنی ویڈیو بناساں۔ تے ٹھیک ہے جناب، اگر کسے چیز نی ضرورت ہے دسو، کوئی بندہ کوئی ٹھاکنا آخنا تاں وی دسو۔ کوئی نہیں ٹھاکنا، ساڑے لوگ بڑے ماشاءاللہ ویلکم جناب۔ اے بچے جناب شکار کرنے سے آئے نے، اے جناب پلوٹاں تو آئے نے۔ تے بڑے خوشگوار ماحول نال جناب ماشاءاللہ انہاں مچھیاں مطلب پونے واسطے۔ تے نکے ماشاءاللہ جمعہ چھٹی ہے تے چھٹی ہے تے جناب مچھیاں پونے واسطے آئے نے۔ اج جناب انہاں نی ویڈیو بن رہی ہے۔ تے کوئی پوڑی ہے کونی؟ کوشش لگے جی، اگر نہ لگے نا کنڈی نال، مارو چبی۔ او اتنے دور جا کے چبی مارو تے تھلے جناب بہی جاؤ۔ آرام نال تھلے بہی کے تانے رہو، تانے رہو، تانے رہو، اکھی کھولو ذرا تے مارو مچھی کول شا پھڑک کری کے پوڑی گنو۔ آئی سمجھ؟ پھڑک کری کے پوڑو جناب، مچھی نہ پوڑنے دی گل کرے۔ اے سکیم صحیح نہیں؟ کرو اے۔ کوئی ایک جنا کرے، سارے نہ کرے، سارے نہ وچ رہے۔ کوئی ایک ہی جناب کوئی کرا جڑا تارو ہے اسی، یا جڑا گھروں رسیا تے اسی جناب بھیجو وچ۔ تے فیر جناب کم ہوئی جاسی تساں۔ مچھی کیا، مچھیاں فیر بلکہ تساں مچھیاں کھاسن۔ تساں مچھی نہ پوڑو، فیر مچھی تساں کی پوڑسی۔ ایہہ گل ہے نا؟ مچھی جناب اگر نہیں پکڑنا پون ہونی، مارو تھلے جناب پانیے جاؤ تھوڑے ڈونگے، چبی مارو، تے آرام نال اتھے چھپی کے بیٹھے رہو۔ تے 2-5 منٹاں وچ کم ہوئی جاسی، تے فیر مچھی تساں کی پوڑسی، بلکہ تساں مچھی پوڑنے جو کون رہن گے، مچھی جناب تساں کی پوڑسی۔ کیا خیال ہے؟ ایہہ کم کرسو؟ ایہہ سکیم جناب بڑی چنگی ہے، تساں کی پسند آئی ہے نا جی، تے آنے کرساں کچھ۔ ہاں ضرور جی ضرور، مڑے ماشاءاللہ بڑے اخلاقی نے۔ اور کوئی شکاری آئے ہوئے نے ادھر پار؟ او ادھر؟ نہیں نہیں، ادھر، ادھر۔ او کاراں کھلتیاں نا۔ بہت شکاری نے جماعت جن، ادھر جانا نہیں ہونا، کوئی گڈی شڈی، کسے سکوٹر ہے؟ سکوٹر کسی کے پاس ہے؟ آؤ چلو مجھے ادھر نا وزٹ کراؤ، انہاں شکاریاں نا کوئی انٹرویو شروع، انہاں نا گپاں شپاں لاساں مڑی سے۔ دعا دیساں تساں کی یرا۔ دعا تو علاوہ اور تاں کوئی نہ دے سکنے، دعا دیساں۔ جس دعا کنی ہے تے گل کرو۔ ہیں؟ ہتھوں چبی لاؤ سدھے پار۔ لو جی، میں آنے ہتھوں چبی لاؤ تے سدھے پار۔ واہ جی واہ، چنگی سکیم۔ تساں بڈھا بندہ تے کتھے ڈبی جاندا فیر کون کڈسی؟ گوتے آئے اچھن شروع ہوئی گئے، فیر کیا کرساں؟ مچھوے کی بلائی کنساں۔ بڑی چنگی سکیم دسی ہے جناب، بڑی چنگی سکیم دسنے ہو جنے ہو تساں۔ تے مطلب ہے نا، سکیم چنگی دسنے ہو، پر چلو کوئی گل نہیں۔ کسے نہیں سی، کئی بندے نا جی۔ لو جی جناب، اے نکودروں آئے نے جناب شکاری، ماشاءاللہ ویلکم کرنے آں۔ تے انہاں جناب ماڑا نمبر منگیا، بھائی نمبر دیو، سنی ویڈیو تکنے آں۔ تے میں بڑا خوش ہوئی گیا، بڑا جناب چیڑا ہوئی گیا۔ کہ کپڑیاں چوں باہر ہو گیا، آپے چوں باہر ہو گیا۔ کیونکہ میرے چینل جناب دنیا پر جناب چھائے ہوئے نے، انگلینڈ کیا، امریکہ کیا، فرانس کیا، جرمنی کیا۔ تے جناب شکاری تے انہیں مشورہ دیتا جناب ادھر جاؤ، ٹھیک ہے نا، ادھر پار جاؤ، ٹھیک ہے۔ ہن میں جناب بندے آ گئے میرے، تے میں ہن جاساں، ٹھیک ہے نا۔ اے چینل میرا جناب لائف ان کشمیر 77، اسی جناب کڈی کے تکی کنیا کرے۔ لو جی جناب، اگے تساں جناب اس سائیڈ پر تکنے رہے ہو، تے اج جناب اس مین منگلا، مین منگلا نا نظارہ تکو جی، ماشاءاللہ۔ پار آبادی مشرف کالونی، تے جناب ادھر سپیڈ بوٹاں وی، اس طرح نیاں ساری ایکٹیویٹی ہے جناب اتھے پار۔ تے جناب بڑی آبادی، بڑا پارک تے بڑے جھولے تے بہت لانچاں شانچاں نی سیر سپاٹا، بوٹنگ کلب۔ اے منگلا جی جناب، منگلا ڈیم۔ اج اس سائیڈ مین منگلا نی سائیڈ ہے جی۔ اے جناب مین منگلا نی سائیڈ۔ بہت ہی خوبصورت نظارہ۔ اے جناب گراں ساڑا نکا، اے نال نکا گراں۔ تے اے ڈیم ہے، ڈیم پانی لتھے ہے جی، او دیکھ سکنے ہو۔ پانی جتھے مطلب سبزہ سکے ہے، سمجھو 2-2 فٹ جگہ خالی ہو گئی ہے۔ پار جناب مشرف کالونی، او مشرف کالونی، اتھے بوٹنگ کلب وی ہے، سیر سپاٹا تے اس طرح نیاں ایکٹیویٹی بے شمار دنیا آنی ہے ڈیلی۔ لوک سیر کرنے واسطے اچھنے اتھے۔ اتھے جناب تیراکی، سپیڈ بوٹ، اس طرح نیاں بے شمار ایکٹیویٹی جناب، لوک آنے بڑی جناب انجوائے کرنے، بڑے خوش ہونے۔ اے منگلا ڈیم، اس سائیڈ مین منگلا جی۔ باقی ویڈیو جناب ملاحظہ کرسو یا کری رہے ہو، تے جناب شکاریاں نال وی گپ شپ، تے مچھی نی وی معلومات، ڈیم نا وی اپڈیٹ۔ ڈیم نی اپڈیٹ تے ہن بس ٹھیک ہے، پانی لہنا شروع ہوئی گیا، بس 2 فٹ، بلکہ 3 یا 4 فٹ پانی لہی گیا ڈیلی نی بنیاد پر۔ 1 فٹ ڈیلی لہے تے انشاءاللہ 40 دناں چ 40-50 فٹ پانی لہی جاسی۔ اے ہے جی مین منگلا، زبردست ویو، کمال نظارہ جی، ماشاءاللہ جی، زبردست۔ اے مین منگلا جناب پاکٹ ہے، منگلا ڈیم، خوبصورت، بالکل سموتھ ہے، خاموش۔